لائيو اسٽوڊيو مان پروگرام سگهڙ ڪچهري پيش ڪيو پيو وڃي ۽ مان آهيان اوهان جو پنهنجو ميزبان سليم احمد سرگاڻي. جي زمين هاڻي هلنداسين سگهڙ فقير محمد ادريس جمالي صاحب طرف. سائين السلام عليڪم. سائين وعليڪم السلام. ڪهڙا حال آهن سائين اوهان جا. سائين الحمدلله الله سائين جا ڪرم توهان خوش آهيو سائين خير آ. دعائون الله جا احسان آهن سائين جهڙو اوهان جو نالو ڀلو آ اهڙو اسان کي اڄ ڇا ٻڌائيندو اوهان. سائين اسان جو سگهڙائپ جي پهرين صنف آهي ڳجهارت جي. بسم الله. شروعات ڳجهارت کان ڪنداسين. بسم الله. ڳجهارت جا لفظ عرض آهن سائين. بسم الله. ته نالو نالو آ شهر ٻولي ناهي. واه. ڳجهارت چوي ٿي استاد گل بيگ، قربان فقير، استاد قاسم. جي بابا جي. ته نالو نالو آ شهر ٻولي ناهي. نالو نالو آ شهر ٻولي ناهي. نالو نالو آ شهر ٻولي ناهي. نالو آ هي حق آ. بچي سائين. نالو نالو آ پو. شهر ٻولي ناهي. مون کي ته يقين آ. تون ڀلا ائين ٿو چوين. هي ته پنهل منهنجو سهڻو پرين پسند آ ته مون کي ٻئي ڪنهن جي پرواهه ناهي. بچي استاد. چوي ٿي راڻا توکي توکان ڪم زور آ ٻئي ڪنهن جي جاء ئي ناهي. بچي قربان. واه ڙي واه نالو ته نالو آ. نالو نالو آ. ها. نالو نالو. شهر ٻولي ناهي. شهر ٻولي ناهي. جي. نالو ته نالو آ. تون متان وري هاڻي ذات قربان فقير مون وٽ ٺهي پئي. جي. ذات جا هن اهو شهر آهي گهٽهڙ. چئي ٿو گهٽ منهنجو پنهل به ناهي. بچي استاد ڳالهه ڀلي. نالو نالو آ. ڳالهه ڀلي پر استاد ڳجهارت بچي. اڃا پڙهه استاد اڃا پڙهه. ها قربان ڳجهارت چئي ٿي ته نالو نالو آ. جي. شهر ٻولي ناهي. شهر ٻولي ناهي. هي نالو ته نالو آ. هي نالو ته نالو آ. ها توکي سولو ڪري ڏيان ڀلا هي نالو ته نالو آ. پر شهر ٻولي ناهي. ڀلا تون ائين به چئين ٿو ته هي ته سلام آ، هي ته قبول آ، منظور آ مون کي. بچي استاد. چئي ٿو هي ته منو آ، ڦل ناهي. بچي قاسم. واه ڙي واه، ٻئي ڳالهيون ڀليون ٿو ڪيون. نالو منو به ڦل به نالو آ. چوي ٿي هي ته هي مالا ڪا غلام ناهي. بچي استاد. نالو نالو آ. چئي ٿو هي ته گل گلاب جو آ. بچي قاسم. هي ته عطر عنبير آ ڪو، هي ته عطر عنبير آ، هي ڪو ننڍڙو ناهي. بچي استاد. نالو نالو. سهڻو سيبتو آ. بچي مشتاق. هي ته پرين پيارو آ. بچ. پڙهه اڃا پڙهه. چئي ٿو هي ته نالو نالو آ، شهر ٻولي ناهي. شهر ٻولي ناهي. ها. ڀلا تون ائين به ٿو چوين ته هي منهنجو من اندر دل اڃا ٺريو ناهي. بچ. هو ڳڻتين ۾ ڳريو ناهي. بچ. اڃا ساهه منهنجي جان ۾ آهي. بچ استاد. متان تون ائين به چوين ٿو ته هي ته منهنجو سن آهي. بچ. شهر سن ٿو چوين. بچ. چئي ٿو هي کاء، کاء هي ناهي. بچ استاد. ڀلا هاڻي اهو محمد ادريس قربان مري پئي. جي. چئي ٿو ته هي ته هي ته ٿورو آهي، هي ته اڃا ته منهنجي لاء منهنجو ننگر ئي ناهي. متان شهر ننگر ٿو چوين. بچ. چوي ٿي هي من ٻريو انهي ڪامر ڪيمانگر کي ڪڍڻو آ بس. بچ. ادا پڙهه اڃا. ها سائين ڳجهارت چوي ٿي هي ته نالو نالو آ شهر ٻولي ناهي. متان تون ائين ٿو چوين، متان تنهنجي دل ٿي چوي ته تون ائين به چوين ٿو ته هي ته پنهل منهنجو من پسند آ پر اهو قدرت جي حساب سان آئون ننڊ ڪيس سمهي رهيس ته اهو ته منهنجو قصور ناهي. مرندي مرندي مرندي. واه سائين واه واه سائين واه جي سامعين 3:30 ٿين پيا، سائين گل بيگ جمالي صاحب، محمد ادريس جمالي صاحب جي ڳجهارت کي ڳولي ويا ۽ ان کي سڄو ڪرائينداسين ليڪن ڪمرشل بريڪ کان پوء 3:30 ٿي چڪا آهن وقت آهي ڪمرشل بريڪ جو.